خوشنودی ہے جناب سیدہ سلام اللہ علیہا بلند تر صلوات، خوشنودی ہے امام زمانہ بلند تر صلوات، بانی مجلس حاضرین مجلس دی صحت اور سلامتی واسطے بلند تر صلوات، حاضرین مجلس واجب الاحترام معززین حاضرین سامعین، میں بادشاہ حسین دادنا جیاں گداگر گداگری واسطے حاضر خدمت، جڑے بادشاہ دا میں ملازم آؤں دی جتی اچ رزق موجود ہے، میرے بادشاہ دا نام ہے حسین بادشاہ کریم کربلا، لجپال بادشاہ دی ذات تے بلند تر صلوات، اجازت ہے میں ذکر پاک شروع کروں لالے، کوئی تھکاوٹ تو کوئی نہیں میرے لالے، ایزی ہو؟ ایک سطر پڑھنا، اگر ہے صاحب خلد بری تو لے آؤ، تو سجن میری گال نہیں سمجھی، ہونے پتہ لگ ویسے، اگر ہے صاحب خلد بری تو لے آؤ، اگر ہے صاحب خلد بری تو لے آؤ، توجہ، آج بس اتنا ذہن اچ رکھو کہ آج چار جماعت اسانی ہیں، یہ دن بی بی پاک دین، اگر ہے صاحب خلد بری تو لے آؤ، فراز عرش ہے ان کی زمین، فراز عرش ہے ان کی زمین تو لے آؤ، منڈی دا مجمع ہوئے تے میں سطر پڑھا تے چار جمادی اسانی ہوئے تے میرا چاچا میرے سجے کھبے پاسے بیٹھا ہوئے تے نال دعا کرے، اگر ہے صاحب خلد بری تو لے آؤ، فراز عرش ہے ان کی زمین تو لے آؤ، نبی کی بیٹیاں گر چار ہے تو بسم اللہ، مباہلا میں کسا میں کہیں تو لے آؤ، ہاں تجھے نہ رہے دری، بسم اللہ، نبی کی بیٹیاں گر چار ہیں تو بسم اللہ، مباہلا میں کسا میں کہیں تو لے آؤ، پاک بی بی دی ذات تے ایک درود تو پڑھو چا، بتواری توجہ چاہی دی آئی تے الحمدللہ ہو گئی، منڈی ایک سٹینڈرڈ ہے، منڈی ایک معیار ہے، منڈی دے لسنرز ایک معیار ہے، اون میار تو تلے ہٹنا ہی نہیں، بی بی پاک دی عزت ٹو دا پوائنٹ پڑھدا، ایک سطر پڑھدا، یہ سب سے بہترین شبیہ رسول ہے، اللہ جانے کیڑے خیال اچو تسا کیا سننا چاہتے ہو، ہر جی آپ کیا سننا چاہتے ہیں، یہ سب سے بہترین شبیہ رسول ہے، ایسی کلی ہے جس میں سراپا ہے پھول کا، سر جی میں تو اہلے سٹینڈرڈ دے مطابق پڑھنا چاہتا ہوں، ایسی کلی ہے جس میں چٹے کپڑے والا لالا، ایسی کلی ہے جس میں سراپا ہے پھول کا، تو آکو سمجھا منا سورج کو چراغ دکھا منا ہے، میرے پاس دکھا ہے، ایسی کلی ہے جس میں سراپا ہے پھول کا، جس دل پہ کبریا نے اتارا کلام حق، اس دل کی دھڑکنوں پہ ہے قبضہ بطول کا،
ਜੇ ਨਾ ਗਿੰਦਾ ਦੇ الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل الصلوات وسلام ولا اشرف الانبیاء والمرسلین نعرہ حیدری صبح سنبھال صبح سنبھال سر جی میں اپنے موضوع تو کوئی نہیں ہٹنا اجے تک میرا موضوع ہے جناب سیدہ بھائی جان ہیلو ذرا ترکڑے تھی بھائی زبان سنبھال قلم روک بے لگام نہ بن پچھلے ہو تو صحیح بولے کرو قبلہ میرا سفر دیکھو تو صاحب اپنی چپ دیکھو کت ملتان کت سواوا دلو آنا پتہ لگ دے ملک دا نام سواوا دلو آنا تے منڈی باو دی بھائی چھوڑو مت داد رے ونی پے وجے زبان سنبھال قلم روک بے لگام بے لگام بے لگام نہ بن صحیح صراط پہ چل منکر امام نہ بن سر جی اتھے ہی ربائی تھے تو میں قصیدہ پڑھنا ہے اسے ربائی نال تو میں کو قصیدہ پڑھ سا صحیح صراط پہ چل منکر امام امام نبن عرض کر تیرے وجود میں ہے فاطمہ کے گھر کا نمک علی سے کر کے عداوت نمک حرام ہاں تجھے نام علی حیدری جی بڑی مہربانی قاضی جو تھی ہوں میں اپنی تھکاوٹ علا دیتی ہے میں تواڈی لہا دیسا آج دن ہے جناب سید آدا بھائی جان کل دن ہے جناب سید آدا اے مہینہ ہے جناب سید آدا یار میرے پاس دیکھو میں بڑے شوق نال پڑھدا کھڑا میرا پڑھن تے وڈا دل ہوئے جے تھوڑا سنن تے دل ہوئے تھا اے اجازت کسی دا پڑھا اے سیدہ طاہرہ زاہدہ مرضیہ اے معظمات خیر النساء فاطمہ سیدہ طاہرہ زاہدہ مرضیہ اے معظمات خیر النساء فاطمہ سیدہ سستی دا مظاہرہ نہ کرو
دیا ہے موزمات خیر النساء فاطمہ سیدہ طاہرہ صاحبہ مرضیا ہے موزمات خیر النساء فاطمہ سیدہ طاہرہ سستی دا مظاہرہ نہ کرو پچھلے ہو سیدہ طاہرہ صاحبہ مرضیا ہے موزمات خیر النساء فاطمہ سیدہ طاہرہ صاحبہ مرضیا ہے موزمات خیر النساء فاطمہ جیڑا ساری خدائی دا ہو آسرا محمد کیتے آسرا فاطمہ خدائی دا ہو آسرا محمد کیتے آسرا فاطمہ جیڑا خدائی دا ہو آسرا محمد کیتے بی بی پاک دا قصیدہ پڑھ کے میں ٹھیک کیتے بولو تے صحیح یار یار میں تے ٹھیک کیتے میرے کول کوئی قصیدے دی کمی ہے مشین لائی ہوئی لالا قصیدے دی سر تے چاہو میں نے تے منڈی والے تسے سن دے کیا ہو بڑا بہتر جاننا تسے کہ سن دے ہو میں تو سٹینڈرڈ دے مطابق پڑھتا آسرا فاطمہ جیندی زندگی دا ہر پل عبادت ہووے او میری سین زندگی ہووے تسا نہیں پہ بھولیں دے بڑی مہربانی میری پاک سین تک عزت دے وے میری پاک سین تہاڈے پریشانیاں دور فرماوے میری پاک سین تہاڈے رزق ودھاوے عزت جناب سیدہ اچ شیر دی پہلی سطر پیا پڑھدا جیندی زندگی دا ہر پل امامت رسالت ہووے او میری سین جیندے گھر وچ امامت بابا بابا پلیز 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 او میری سین او میری سین کل ایمان دی ہم سفر فاطمہ باقی یارا امامہ دی ماں سر جی بڑی مہربانی سر بڑی مہربانی ہائے دری کل ایمان دی ہم سفر فاطمہ باقی یارا امام آدمہ فاطمہ کل ایمان دی ہم سفر فاطمہ باقی یارا امام آدمہ فاطمہ کل ایمان دی ہلو سفر فاطمہ جڑے پریشان ہو تیاری کرو میں انہیں پریشانیاں مکا دوں فاطمہ کل ایمان دی ہم سفر فاطمہ باقی یارا امام فاطمہ جیندے در
ستارے بھی سجدے کریں او میری سہرے. میرے قصیدے دا زندگی ہوئے بدل لالا حیدری سر جی حیدری یا علی یا علی منڈی باؤ دین دا مجمع غیرت مند مجمع آستے سیدہ دی عزت پیا پڑھنا میرے با طریقہ جیند در دے ستارے بھی سجدے کرے او میرے جانے. میرا شوق نے کو سر جی میرا دل لے کے میں قصیدہ جناب کو سنواوا. میں بی بی دی عزت پڑھنی ہے حسن حسین دی اما دی. جے میں کو داد نہ لیتی میں سمجھا میرے نال او بخل کر گئے میرے نال زیادتی کر گئے. عزت جناب سیدہ ہے سطح پڑھیے جلد دارے تے ستارے بھی سجدے کر او میری جینے جلد پتران دے ملکو تے درزی بڑے او میری سر زندگی ہوئے لالے چاچا جی تھوڑی زندگی ہوئے اللہ میاں صحت دے وے اللہ میاں تندرستی دے وے بی بی پاک دا صدقہ ستر بیا پڑھدا جیندے در تے ستارے بھی سجدے کر او میرے جینے جیندے پتران دے ملکو درزی بنے او میری سین دی نور نظر مصطفیٰ دا جگر کلی سادات دی ابتدا بڑی مہربانی میں تواڈے اُتے راضی ہاں شالا جیندے رہو. میں تریجا شیر پیا پڑھدا سیدہ دی عزت وچ جڑے چپ رہو تواڈی اپنی مقدر میں پیا دا جیندی تعظیم اٹھ کے محبت کرے او میری سین میرے پاس دیکھو میں ایڈی وڈی سطر پڑھا تسا داد نہ دی رہے جب میں کو فرشتے داد نہ دے وین تو سیدہ تو پین کے ہی نہیں آیا سیدہ تو پین کے ہی نہیں آیا تسا نہ دے ہو تواڈی مرضی. میرے پاس طریقہ ہے جیندی تعظیم اٹھ کے نبوت کرے او میری سین جیند چہرے دی حق وی تلاوت کرے او میری سہر حق قرآن حیدری
میرے پاس طریقہ ہے جیندی تعظیم اٹھ کے نبوت کرے او میرے زین جیند چہرے دے حق وی تلاوت کرے او میری سین او میری سین جیندی چادر تلے آ گئے پنج تر بڑھ گئی او حدی سے کسا فاطمہ جیند چادر تلے آ گئے پنج تر بڑھ گئی او حدی سے کسا فاطمہ جیند چادر تلے آ گئے پنج تر بڑھ گئی او حدی سے کسا فاطمہ ہن جگ وچ خود مختاریاں میرے پیر دے پتراں دیاں ہن جگ وچ خود مختاریاں میرے پیر دے پتراں دیاں ہن جگ وچ خود مختاریاں میرے پیر دے پتراں دیاں ہن جگ وچ خود مختاریاں پیا چل دیا ہیں سرداریاں میرے پیر دے پتر پیا چل دیا ہیں سرداریاں سر چلے سر چلے لالا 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 پیا چل دیا ہیں سرداریاں میرے پیر دے پتر میروان سر دے سارے گئے یزید مرد مر یزید مرد مار گئے ہن اج وی عزت بھاریاں میرے پیر دے پتر حسین بادشاہ سوار ہے اے زلجنا سواری ہے اون نہ لائک مولوی ان پڑھ ان ایجوکیٹڈ سٹوپڈ مولوی تو آدھے ہی جگہ تے سواری نہ آسی تو سارا عشق تے دیکھ حسین نال حسین تا بڑی عزت دا مالک ہے اساں اودے گھوڑے دی کتنی عزت چکی تھی ہے حسین دے جانور دی اساں کتنی عزت چکی تھی ہے تیرے کیتے ہو سی گھوڑا ساڈے کیتے زلجنا ہے تو آدھے ایتھا نہ آسی سر جی پلیز تو آدھے ہی چوک اچ نہ آسی سر جی پلیز تو آدھے ہی گلی اچ نہ آسی اے سواری ایتھا نہ آسی تو روک سکدا ہی نہیں تیری جرت ہی نہیں تو 14 سال تو پیا رکے نہ تو اج تک روک ہی نہیں سکیا میرا چاچا پوچھے اے کیوں نہیں روک سکدا میں دسے نہ تیرے کیتے ہو چ گھوڑا ساڈے کیتے سن چلا میرے پیر دی شبی تو میری سین دی دعا
کافی دیداد گنسا میں منڈی باؤ دین تو اپنے کافی دیداد گنسا ہن جگ وچ خود مختاریاں پیاں چل دیاں ہن سرداریاں ہن اج وی عزتاں بھاریاں میں کو تسن دے سو میں کتھوں ان کے داد منگا میرے پادری کہے او آدے سواری نہیں آ سکدی سواری کیا سواری ایتھا نہیں آ سکدی ایتھا نہیں آ سکدی کیوں نہیں آ سکدی تن کیتے ہو جی گھوڑا سج کیتے گھر گھر ڈسن سواریاں میرے پیر دے پتر اج گھر گھر ڈسن سواریاں علی لال کرم ہر بوئے چو امام حسین دسل جنا دے اسیں زندہ باد ہاسے مزار میں آخیا اسا زندہ باد ہاسے اسا کامیاب قوم ہے تو فلاپ ہے تو فیل ہو گئی ہے میں تے کو ہنے اپنی اس گل دی گواہی دینا زندہ باد قوم ہے اسا زندہ باد قوم ہے اسا زندہ باد ہاسے کیڑے مزار ایران عراق مشہد معصوم قوم نجف بولو یار اسا زندہ باد ہا سے او مزار دستے پہنی میرے بدلی کہے اسا زندہ باد ہا سے او مزار دستے پہنی ونج ویک ملا انج دے سردار وسدے پہنی سارے بلائے سارے بلائے آئے دری سر جی سکلین لالیو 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 یا اللہ ایک منٹ جاتا جی میں ایک سارے تواڈے سارے مومنین اگے خاص طور سے نواز سہر سوریاں ماتمیاں اگے گزارش اگے کیتی ہے جنہیں بھی پھر یاد کرانی چاہنا پاک سہر بی بی پاک فاطمہ زہرا سلام اللہ علیہ دے دن نے انہوں نے یہ اپیل ہے تواڈے اگے انہوں نے حکم ہے تواڈے اگے جڑے ماتمی نے نواز سہر رسول حضرت امام حسین علی مقام دے انہوں وچوں بے نماز کوئی نہیں ہونا چاہیے تے ایک وعدہ میں وسیم کو لینا ہے تائیں کھلوتا میرا ایک ہی بیٹا ہے اور بی ایج پڑھ رہا ہے میں اس دی شادی کر دیئے تے ان دعوت دینی ہے اے فیس اے دی مرضی دی ہوئی لیکن اے او دے اتے آوے سے نیاز مرضی دی وڈی گل تے ہی ہے نا ان جگ وچ خود مختاریاں میرے پیر دے پتر دیاں ان جگ وچ خود مختاریاں میرے پیر دے پتر دیاں ان جگ وچ خود مختاریاں میرے پیر دے پتر دیاں ان جگ وچ خود مختاریاں میرے پیر دے پتر اج وی عزت باریاں میرے پیر دے پتر دیاں وسیم عباس بھائی دی آمد تے
میں ریپیٹ کیتا ہے اس واسطے تاکہ ان لوگوں پتہ لگ ونجے میری پہلیاں سطراں کی آئیں سر جی خود مختاریاں سرداریاں عزت بھاریاں میں شیر پیا پڑھدا میرے سردار زندہ باد ہیں میں کہ انج دے پے وسدے سردار منڈی پوچھے وسیم عباس کنج دے پے وسدے میں دسنا زندہ باد ہے سردار وسد ود مرسل کرن زواریا میرے پیر دے پتر علی حق علی حق چیف آف دا آرمی سٹاف جنرل راہیل شریف ڈرنا نہیں پریشان نہیں ہونا ہی از ویری جینیس سر جی جنرل راہیل شریف چیف آف دا آرمی سٹاف لالا وڈا لالا جیندا رہے لالا جیندا رہے وسیم عباس جیندا رہے نا تسی جیندے رہو راہیل شریف ہی جیندا رہے انہیں ضرب عزب آپریشن ضرب عزب آپریشن ضرب عزب فوجی آپریشن تیرے آپریشن تو صدقے تیرے ضرب عزب تو صدقے تیریاں بہادریاں تو صدقے جنرل صاحب ایک قوم تیرے نالے آپ ساتھ ہیں آپ ساتھ ہیں تو دہشت گردی نو کہیے اے حلالی تیرے نالے اے غیرت مند قوم تیرے نال ہے وسیم عباس بلوچ تیرے نال ہے تے میں تا انہی تیرے نال جنرل صاحب میں وسیم عباس قوم دی نمائندگی کریں دی ہوئے میسج پیا ڈیلیور کردا میسج پیا دینا جنرل صاحب قوم پہ یاد دی بے خوف تھی کہ لڑت تیرے نیڑے کوئی نہ زندگی ہوئے سر چوائے قوم پہ یاد یہی بے خوف تھی کہ لڑت تیرے نیڑے کوئی نہ آتی راہی لتے دے سارتے غازی دا سایر سر چوائے سر چوائے سر چوائے سر چوائے ستر میں ہن پڑھسا وسیم عباس غازی دا سایر ہن تیرے اُتے نظراں پیاریاں میرے پیر دے پتر ہن تیرے اُتے نظراں پیاریاں ہاتھ بلند کر کے حیدری ہن تیرے اُتے نظراں پیاریاں میرے پیر دے پتر اکلی ہے اللہ بغداد دا شہر بہلول دیوانہ ہے تو سا تھک گئے ہو بہلول بچے نال رلائی ودائے علم چاہی ودائے تے بوئے بوئے بن کے یوں ادا ودائے حق علی علی اللہ وسیم عباس قصیدے دی جڑی مین چیز ہوندی ہے نا ترے چار چیزوں دے وچ ایک مین شے ہوندی ہے سیٹنگ
تے نوی سیٹنگ تے جدید سیٹنگ ذرا سیٹنگ نہیں کہا تو میں کتا آدری وائے داد اس پر نہ دیری وائے زندگی ہوئے حق علی سمجھو جھلا اللہ ہی اللہ حق علی کہیں بالول کو آ کے بالول نل کریں دیا نا ذرا تڑیاں لیندے ہیں تے بالول دا جناب علی مذاق اڑاونا تے بالول کو جڑا سیاںا ہی گال گال تے منہ بنے دا ہی بندے دا ایک بندے آ کے بالول رزق کی تو کھانا ہے ہر لے علی علی کردا ہے اے روٹی کی تو کھانا ہے بالول دا لنگر میں کھانا بھر کے پیٹے رزق علی دیاں جتیاں ہے لنگر میں الما والا سر میرے تے الما والا سر میرے تے مت سمجھے کلا اللہ ہی اللہ اکلی اللہ ہی اللہ لالا آگے کام مکاؤ بس یہ جوڑی جیوی لالے تھک گئے او حلالی سجام دہک دار نہیں جیند دل وچ اہلی دی بلا کوئی والا حرامی جو ہوئیو ہوں گلا کوئی قدم جو چین ہے قیدی بابا میرے تنگ ہو میں تو نہ کرا میں لو کرا میں زیادہ نہیں پڑھنا میں پیا دا بازار
دی بھیڑ چ چھوٹا قیدی تے آکھے پیو کو قدم ٹکائے او تو قدم جو چین ہے میرا قیدی بابا میرے تنگ ود گئی پتر دی گل سن کے آکھے باقری آپ دسائے او چے میں رکیا بازار دے وچ زخمی ایک منٹ اے دل سنن تے سن سو ایک باند ایک وین بی بی آدی اینا ٹر سنگ دی پر ٹر دی تینا دل کو چنتا لائے بی بی آدی اے آج سمجھ گئی کیوں آدا بابا سیکھ زینب تھوڑی مرضی ہے یار میں تو پریشان ہاں تسا مسائب پچایا کی نوکر بی بی آدی آج سمجھ گئی کیوں آدا بابا سکھ زینب لکھ ویسا دیوارا تے اتو لگ گئی تیرا کوئی پتھر دے جگرے مو گئی مجلس وسیم عباس اللہ جوانی نصیب فرماوے سار جی میری مو گئی مجلس ہر بندہ روسی میں وعدہ کرے نا مور خیال محمد موجود ہیں انہیں تو گواہی گن گنا ہے اے میرا سر تے قرآن ہے میں جھوٹ بولا یا سین میری شفاعت نہ کرے بازار ایک اوکھی جائیے علی دی دی زمین تے اولے بی بی زینب آسمان دے پاس لے کے بی بی آدھیے میں نمازی دی تے مجبور ہاں مجبور ہے اے شرابی حجو میں مستور ہاں موت منگ دی کھڑی او بازار ہے میں زینب تے سارے تے اے رضا کوئی ہندو بنا مسائب ہو ہی نہیں سکتا بی بی آدھیے موت منگ دی کرے او بازار ہے میں زینب تے زارتے میری دا کوئی نے موت منگ دی کرے او بازار ہے میں زینب تے زارتے مو گئی میری مجلس جے کو رون نہ آوے میں ہاتھ جوڑی کھڑا بی بی آدھیے موت منگ دی کرے او بازار ہے بی بی تیرے دکھ تیریاں مجبوریاں علی دی تھی تے بازار مصائب تا موقع گیا ہے کیوں نہ منگیا موت جیڑی بابے تو شرم کریں دی آئی او بازار ہے چاہ گئی اجڑ نہ کے موت منگ دی کھڑی موت منگ دی کھڑی مو گئی میری مجلس بابا جی ممبر پیا لے نا اللہ دی قسم ہی وسیم عباس میں اکھی نال پڑھیا ہے بازار وچ اچانک جناب سجاد فرمین پھپھی اما اے توالے سر چ خون کی آئے
اے سر لو لوہان نظر آیا ہے اولے میری سائن ہن ماتم ضرور کرائے بھاوے حج نہ آوے ایک دفعہ ہی کر کے اکھے بی بی زینب تیری قسمت بی بی اولے شمر والے پاسے اشارہ کر کے آ دیے سارے اے کمینا مرے داری نیزے نال بی بی دے سارے چ نیزے مرے داری اے میں تے چاچا تے تو لٹے دار جان دا جب بھیڑ غازی ایک کمینے کو آیا آہیا کوئی